هينئر اٺ ريجهن پيا، ٽالن پيا ۽ مکڻ سنگي ببڙيڙا لڳي ساڙي. هيڏانهن اٿي پنهنجو سوار پاڻ غلام. مٺو اٺ جو نالو مير حسن بنبري جو اٺ سوار آهي مکڻ وڳڙ بنبرو. ڀلوڙ سوار مکڻ وڳڙ بنبرو مٺو اٺ جو نالو مير حسن بنبري جو اٺ سوار مکڻ وڳڙ بنبرو. هيڏانهن عالم خان بنبرو سوار هيڏانهن اسان جو نماڻو سوار غلام حسين بنبرو ڀلوڙ اٺ ميدان ۾ پيا ڦرن. امين فقير راڄڙ جو اٺ. سنڌ سينگار اٺ جو نالو، سوار آهي عالم خان ٻنڀرو، هوڏانهن اٺ به پنهنجو، سوار به پاڻ غلام حسين ٻنڀرو، سوار مکڻ وڳير ٻنڀرو، ڏکڻي طرف کان اٺن جي موڪل، عشق وارا اٺن جي نظر، زور زور جي اٺ وڃان نڪري، زوردار تاڙي لڳي نثارن لاء لڳي تاڙي. ڀلوڙ اٺ ميدان ۾ پيا ڦرن، مٺو اٺ جو نالو، مير حسن ٻنڀري جو اٺ، سوار مکڻ وڳير ٻنڀرو هن علائقي سان تعلق رکندڙ، هوڏانهن امين فقير راڄڙ جو اٺ، سوار آهي عالم خان ٻنڀرو، هوڏانهن اٺ. وڏيري الله جڙي بنبري جو فرزند پاڙو نور دين ان جو فرزند اول خان بنبرو هن ميلي ۾ تشريف فرما ڏيو وڏي مھرباني دوست جو اول خان بنبرو پاڙو نور دين وڏيري الله جڙي بنبري جو فرزند هن ميلي ۾ تشريف فرما ڏيو وڏي مھرباني دوست جو. ٻئي پاسا ڀريو پيو ڏي دوست جو اٺ وڃان نڪري زوردار تاڙي لڳي نه سارن لاء لڳي تاڙي. ماشاء الله سبحان الله هيڏانهن امين فقير راڄڙ جو اٺ سنڌ سينگار اٺ جو نالو عالم خان بنبرو سوار. هوڏانهن اٺ به پنهنجو سار به پاڻ غلام حسين ٻنڀرو. بلبل صالح پٽ کان ٻئي پاسا ڀريو پئجي مٺوء کي مير حسن ٻنڀري جو اٺ ڀلوڙ سار مڃ مڃان سار نماڻو سار مکڻ فقير ٻنڀرو مٺو اٺ جو نالو مير حسن ٻنڀري جو اٺ هوڏانهن امين فقير راڄڙ جو اٺ سار آهي عالم خان ٻنڀرو هوڏانهن اٺ به پنهنجو سار پاڻ غلام حسين ٻنڀرو. ماشاء الله امين فقير راڄڙو جو عرس وار عالم خان ٻمرو هوڏانهن مير حسن ٻمري جو عرس. جھڙ ٻمري، مير حسن ٻمري جي اٺ تان ڪاميڙ جو انعام. مکڻ فقير ٻمرو سوار، هوڏانهن اٺ به پنهنجو سوار به پاڻ غلام حسين ٻمرو، هوڏانهن امين فقير راڄڙ جو اٺ، سوار آهي عالم خان ٻمرو. لڳي تاڙي زوردار انهن سوارن ڏانهن لڳي تاڙي. ماشاء الله سبحان الله واه ري واه مکڻ فقير ٻمرا تنهنجي ڪا ۽ ٺاهه تنهنجي قابليت، هيڏانهن امين فقير راڄڙ جو اٺ، سوار عالم خان ٻمرو. سفر مڱيو استاد. ماشاء الله هينئر اٺ ريجهن پيا ٽالن پيا پرچن پيا نٺ اٺ جو نالو مير حسن بمري جو اٺ سوار مڪ بمرو هيڏانهن امين فقير راڄڙ جو اٺ سوار آهي عالم خان بمرو. ماشاء الله ڀلو رٺ ميدان ۾ اڦرن مير حسن بمري جو اٺ مٺو اٺ جو نالو مکڻ فقير بمرو سوار لڳي تاڙي مکڻ فقير بمري ڏانهن لڳي تاڙي هيڏانهن اٺ پنهنجو سوار پاڻ غلام حسين بمرو هينئر اچن ميدان ۾. سفر مڱريو استاد امداد بمرو ۽ غلام رسول بلوچ. جھڙ بگير بمبري مير حسن بمبري جي اٺ تان اسان کي ڪاميڙ جو نام وڏيون مھربانيون دوست جو هينئر اچن ميدان.